ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 8-ئاينىڭ 17-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. ۋەزىيەتتىن گەپ ئالساق، ھازىر دىققەت قىلىمىزكى، تور بەتلىرىگە سىزمۇ دىققەت قىلىۋاتىسىز، ۋەتەنداش. نېمە دېسىڭىز، يازما ئەسەرلەر، يازما ماقالىلاردا كېلىدىغان جۇڭگو ئۇنداق ئىدى، جۇڭگو بۇنداق ئىدى، لېكىن ئامېرىكىنىڭ سىياسىتى مانا بۇ يول بىلەن كېلىۋاتىدۇ دەيدىغان ماقالىلەر ئازىيىپ، ھازىر نېمە ئىش قىلىدۇ، تاس چۈشەنگىلى بولمايدۇ. ھەربىي ئىشلار، ئايروپىلان، ئاۋىئاماتىكا، جۇڭگونىڭ ئايروپىلانلىرى تەيۋەننى ئايلاندى، تەيۋەن بوغۇزىغا كىردى دېگەن گەپلەر كۆپىيىپ قالدى. ھەر ھالدا ۋەزىيەت شۇنچىلىك بولىدۇ دەپ ئويلايمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بۈگۈن مېنىڭ سىلەرگە سۆزلەيدىغان سۆزۈمنىڭ ئىچىدە بىر ۋەزىيەت، دەيلى، باشقىلارنى قويۇپ تۇرۇپ، رەئىس شى جىنپىڭ ھازىر نېمە دېدى؟ ۋەتىنىدە ئۆزىنىڭكى چيۇشى دەيدىغان بىر ژۇرنىلى بار. بۇنىڭ ئىسمى تەرجىمە قىلسىڭىز، ھەقىقەتنى ئەمەلىيەتتىن ئىزدەش دەيدۇ. ماۋزۇ شۇنداق قويۇلغان، بۇ ژۇرنال جۇڭگودا ھېچقاچان ھەقىقەتنى ئىزدەپ باققان ئەمەس ياكى ھەقىقەتنى ئەمەلىيەتتىن ئىزدەپ باققان ئەمەس. بىر ساختىپەزلىك بىلەن قويۇلغان نام. شۇنىڭدا تۈنۈگۈنلەردىن ئېلان قىلغان ماقالىسىدە بىر جۈملە سۆز: ئىقتىساد ئاجىزلاشتى، تۆۋەنلەشتى، ھالقىلىق پەيتى كەلدى دەپ رەئىس شى جىنپىڭ ئۆزى ئېتىراپ قىپتۇ. بۈگۈن سىلەرگە نېمە سۆزلەيمىز؟ مانا مۇشۇ مەقسەت ياكى مۇشۇنى دەۋر قىلغان ھالدا لېكسىيە سۆزلەيمىز. ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ماۋزۇ مۇنداق. قاتتىق قوللار ئۈچۈن، قاتتىق قوللار ئۇچۇر قويۇپ بەردى. ئامېرىكا بىلەن قارشىلىشىدىغان سەككىز ماددىلىق تەدبىر BDXدا قەپەستىن چىقتى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 15-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 60 يىلدا بىر كېلىدىغان گېڭزى يىللىرى. مۇشۇنىڭ لۇغەتنى ئىزدىيەلمىدىم، مېنى كەچۈرۈڭلار، ۋاقتىم يەتمىدى. گېڭزى يىللىرى دېگەننىڭ مەنىسى نېمە؟ ئەپيۈن ئۇرۇشىدىن تارتىپ سەككىز دۆلەت ئارمىيەسىگىچە ۋە ئاتالمىش 3 يىللىق تەبىئىي ئاپەتتىن تارتىپ 2000-يىلىغا قەدەر ھازىرغا كەلگۈچە ئالۋاستى ئالامەتلىرى يېتىپ كەلگەن گېڭزى يىللىرى، ئالۋاستىنىڭ قىلىق ھەرىكەتلىرى بىلەن بىللە يېتىپ كەلگەن گېڭزى يىللىرى ئەجەبا تارىختا تەكرارلىنىش بولامدۇ؟ بىر قاتار ۋەقەلەرنىڭ يېتىپ كېلىشىدىن قارىغاندا، خان ئوردىسى دائىرىلىرى مەيلى نېمە ئۇسۇل چارىلەرنى قوللانمىسۇن، يەنىلا ئايلىنىپ ئۆتۈپ كېتىشكە مۇمكىن بولمىدى. بۇنىڭدىن كېيىن تېخىمۇ زور ۋەقەلەر يۈز بېرىشى مۇمكىن. مەسىلەن، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا ياكى جۇڭگونىڭ ئۆزىگە مۇناسىۋەتلىك ناھايىتى زور ۋەقەلەر يۈز بېرىشى مۇمكىن. سىياسىي ھاكىمىيەتنى ساقلاپ قېلىش ئۈچۈن BDX يىغىنىدا پېشقەدەملەر بىلەن شى جىنپىڭ لاگېرى ئوتتۇرىسىدا كەسكىن ئېلىشىش يۈز بەردى. نيۇ يورك ۋاقىت گېزىتى ئاشكارىلىغان شى جىنپىڭ قاتارلىق ئۈچ نەپەر دائىمىي ھەيئەتنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ھەددىدىن تاشقىرى بايلىقى توغرىسىدىكى ماتېرىيال جۇڭگو كومپارتىيىسى پارتىيەسى ئىچىدە ئىچكى كۈرەش قىلىشقا، ئېلىشىشقا يېتەكلىدى ياكى پىلتە بولدى. نۆۋەتتە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى كەسكىنلىشىۋاتقان ئەھۋال ئاستىدا، جۇڭگو كومپارتىيەسى BDX يىغىن ئېچىشنى باھانە قىلىپ، ئامېرىكا بىلەن ئىككى دۆلەت ئۆتكۈزىدىغان ئېكران يىغىنىنى كېچىكتۈردى. بۇ ئىش جۇڭگو پۇقرا، بۇ ئىش، كەچۈرۈڭلار، جۇڭگو يۇقىرى قاتلام رەھبەرلىكىنىڭ نۇرغۇن مەسىلىلەردە ئورتاق تونۇشقا كەلگەن بولسىمۇ، لېكىن تالاش-تارتىش توختىمايۋاتقانلىقىنى كۆرسىتىپ بەردى. بىراق ئارىلىقتا كىمدۇر بىرسى دۆلەت سىرتىغا ماتېرىيال پاش قىلىپ، جۇڭگو كومپارتىيەسى بېكىتكەن ئامېرىكىغا قاراتقان سەككىز نۇقتىلىق سىياسەتنى ئاشكارىلىدى. بۇ سەككىز نۇقتىلىق سىياسەت تۆۋەندىكىچە. بىرىنچى، ئامېرىكىنىڭ جۇڭگودىكى شىركەتلىرىنى ئومۇميۈزلۈك تازىلاش، دېگەندە تازىلاپ چىقىرىۋېتىش، جۇڭگودىن چىقىرىۋېتىش. بولۇپمۇ پۇل مۇئامىلە ۋە مۇلازىمەت خاراكتېرلىك شىركەتلەرنى تازىلاش. ئامېرىكا شىركەتلىرىنى جۇڭگودىكى. ئىككىنچى، يادرو قوراللىرى كۈچىنى زور كۈچ بىلەن تەرەققىي قىلدۇرۇش. ئامېرىكىنى ئاسانلىقچە ھەرىكەتكە كېلەلمەيدىغان قىلىپ قويۇش. ئۈچىنچى، دۆلەت مۇداپىئە خامچوتىنى يۇقىرى دەرىجىگە كۆتۈرۈپ، مىللىي دارامەتنىڭ 4 پىرسەنتىنى ھەربىي خىراجەتكە سەرپ قىلىش. تۆتىنچى، بىرلىشىشكە بولىدىغان بارلىق كۈچلەر بىلەن بىرلىشىپ، ئامېرىكىغا قارشى تۇرۇش. بەشىنچى، ئۆز كۈچىگە تايىنىپ ئىش كۆرۈش روھىنى تەرغىب قىلىپ، پەن-تېخنىكىنى قامال قىلىشنى بۆسۈپ تاشلاش. ئالتىنچى، قوش تەرەپلىك دەۋرىيلىك ئىقتىسادنى قوزغىتىپ، ياۋروپا، ئاسىيادا، ھەتتا پۈتۈن دۇنيادا خەلق پۇلى بىلەن ھېسابات بوغۇش سىستېمىسىنى تۇرغۇزۇش. يەتتىنچى، ئامېرىكىنىڭ ئىستراتېگىيەلىك قورشاۋغا ئېلىشىنى بۆسۈپ تاشلاپ، تەيۋەننى بىرلىككە كەلتۈرۈش. ئامېرىكىنىڭ بىرىنچى ۋە ئىككىنچى لىنىيەسىنى بۆسۈپ تاشلاش. سەككىزىنچى، پۈتۈن خەلق ئۇرۇشقا تەييارلىق قىلىش. قەھەتچىلىككە تەييارلىق قىلىش. ئاشلىق ۋە ئېنېرگىيە جۇغلاشنى ياخشى ئىشلەش. ئامېرىكىدىن ئۇزۇل-كېسىل ئايرىلىپ كېتىشكە تەييارلىق قىلىش. يۇقىرىقى سەككىز نۇقتا توغرىسىدا ئېقىم مەسىلىلىرى تەھلىلچىلىرى مۇنداق كۆرسەتتى. ئومۇملاشتۇرۇپ ئېيتقاندا، جۇڭگو ئامېرىكىدىن ئۇزۇل-كېسەل ئايرىلىپ كېتىش ۋە ئامېرىكا بىلەن ئومۇميۈزلۈك قارشىلىشىش دەۋرىگە كىردى. ئەمەلىيەتتە جۇڭگونىڭ بۇنداق ئەمەلىي كۈچى بارمۇ يوق؟ بۇنىڭ ئۆزى بىر گەپ.